وشدل، وشدل، من آتکوں۔ اوڑے واہ، دل وش، واہ، اوڑے پر مہریں درہبات۔ ہاں، وشدل۔ ہاس گپ، بن گپ۔ دل وش جستاں مگر۔ مروچی واجہیں بلوچی وتی زہرشانی کتگ ات و زہر رہتتاں کہ پرچی مکران ءَ مکران گوشنت کہ ہما سرکار و مزنیں ادارہانی واجہاں۔ دلوش چونائی ءَ سکیں وشیں گپے، حقیں زہرشانی۔ ما گوں مرچی بنگپ ہم ہمشر کنوں۔ دلوش، مکران و سک مزن انت۔ مئے پہکیں بلوچستان دو بہر انت۔ برز ءَ سرحد انت کہ آ روت گوں رخشانی لہجہ و گالوار ءَ۔ و زربار مکران انت، ہنچوش آ نیمگ ءَ۔ بلکل انچو نیم ءَ کپ انت۔ او چونائی اگر مردم تشکی نہ کمتر گیشتر خیال بکن، باز نہ، اگر باز خیال بکن مردم گنوک بیت۔ دلوش باز خیال نکنے، سک کم۔ بشکرد، بشاکرد، اگہ من شری بزانم، من نزانم۔ کسرکند بی قصرقند۔ بلوچ ءَ سے سواد نی، بلوچ ءَ غے نی۔ بگدانی بیتن بغدانی یے۔ اوڑے تئی واجہی ءَ۔ چینچک مئے پیریں کماش و پیرزالان زاہ و بدیں ہبر برتگ و چینچک وتی دل ءَ جاگہ داتگ کہ وتی ہپت پشتی ملک ءَ گوشت مکن۔ چوشیں دنیای توکا اے وڑیں ہر کجا دست نہ کپیت کہ تو نامانا بترین کہ ادارہ مردم سرکار آوان گوشت بکن، بلے آ ملک مردم ہپت پشت صاحب کہ آئی ءَ اے گالوار نیست انت، آرا چہ کار؟ آرا چہ منت؟ ہو، چیزے ما زانیں شاہ وہدا و شاہ پتئی وہدا ہم بیتگ انت۔ بلے تو چی کتہ؟ تو کارچ کل کتگ، کارچ۔ تو نبیتگیں کتگ۔ او مرچی یورپ ءَ وشدل ہنچین نام مارا ہست۔ کارہو پہ ملک ءِ پرایم منسٹر۔ یعنی چی؟ یعنی ہکئی سر۔ ہکئی سر۔ یورپ و امریکنا چوشیں مردم سک باز انت۔ بری ہولم، بری اشی و بری آئی۔ یعنی چی؟ یعنی کوہی سر، کوہی برز، کوہی دامو۔ دگہ چہ مرگ و چہ جنگلی رستر و دلوت و ہر چی کہ تو بگرے، این نام بہترین نام انت۔ بلے بژن انت کہ بلوچ کپوت و شاتلی ناماں ہم نزانت۔ لیستی اڈ کتگ کہ اے لیستا اگر نام ہست تو نام زرت کنے۔ او گڑا باید انت کہ شانی سرا ہم زہرشانی ببیت، وشدل۔ او وہدے کہ کینگی ءَ کمر بستگ، ہبر چہ ہلوت ءَ گوستگ۔ دل وش و وشدل باتت۔